بسم الله الرحمن الرحيم. نواصل دائما في سلسلة حل نماذج للاختبارات قصد المراجعة للامتحانات السداسية، وهذا مثال في مادة Structure Machine اللي هي بنية الآلة، مدته 2 ساعة من الزمن. بإمكانكم أعزائي المتربصين أنكم توقفوا الفيديو، تصوروا التمارين وتحاولوا فيهم قبل ما نعطيكم الحل. إذا بداية نبدأ دائما مع الأسئلة النظرية. هناك سؤالين. أول سؤال يقول que désigne les termes hardware et software. إذا حبيت نعطيكم ملاحظة قبل ما في ستركتور ماشين دائما لازم يكون في أي موضوع من امتحان لازم يكون سؤال أو 2 عن سيستم انفورماتيك. معناته لازم تعرف تعريف الإعلام الآلي، تعرف التعريف تاع الحاسوب بمكوناته. نبداو الإجابة. que désigne les termes hardware et software. إذن لو هاردوير يمثل لنا جزء العتاد في الحاسوب، أما السوفتوير يمثل لنا الجزء المنطقي من الحاسوب اللي هو يتمثل في مجموع البرامج. Le hardware est la partie qui représente التي تمثل les composants matériels. إذن هذا le hardware. le software يتمثل في البرامج et la partie de l'ordinateur elle est la partie elle est constituée de tous les programmes. السؤال الثاني. citez quelques éléments internes de l'unité centrale. إذن العناصر الداخلية للوحدة المركزية هناك العديد منها، نذكر 4 فقط. إذن نذكر الميكرو معالج، ميكرو بروسيسور، ممكن نذكر لا رام اللي هي الذاكرة الحية، ممكن نذكر لا كارت مير اللي هي البطاقة الأم، ممكن شيبسات، ممكن ديسك دور، ديسك دور. نمر الآن التمرين الثاني. répondre par vrai ou faux. إذا عندنا مجموعة من العبارات، راح نوضع أمام كل عبارة صحيح أم خطأ. رقم 1. le graveur est une unité de stockage. الجرافور هو وحدة من وحدات التخزين. خطأ طبعا. 124 mégaoctets est égal à 0,25 giga et 2048 كيلو-octets. إذا حسبناها راح نلقاوها خاطئة، لأنه 1 ميجا أوكتي تساوي 1024 كيلو أوكتي. من المستحيل أنه 124 تعطينا 2048. 1 جيجا يساوي 1024 من الميجا.
إذن هذه حسابيا خاطئة. رقم 3 لا رام كونتيان لو بيوس. لو بيوس مجموعة البرامج القاعدية توجد في لا رام، خطأ طبعا. لا روم اللي هي الذاكرة الميتة read only memory est une mémoire volatile. الذاكرة الميتة تخزين المعلومات تاعها كلمة فولاتيل معناته معلوماتها متطايرة، وبالتالي تخزين غير دائم. إذن مع الذواكر المركزية لا رام ولا روم التخزين تاعهم مؤقت، معناته ممكن يفقدوا المعلومات تاعهم عند انقطاع التيار الكهربائي أو لأسباب أخرى من المفروض قريتوهم في الدروس. إذن هي فولاتيل، سي فغي. Le BIOS est l'unité responsable de traitement dans un ordinateur. إذن البرامج القاعدية اللي هي البيوس هي الوحدة المسؤولة عن المعالجة في الحاسوب، لا خطأ. وبالتالي الوحدة المسؤولة عن المعالجة هي الميكروبروسيسور. رقم 6 Un bit est un espace nécessaire pour le stockage d'une lettre ou d'un caractère. عرفنا في الدروس تاع الرياضيات انه باش نخزنوا باش نحملوا حرف او اشاره في الذاكره تاع الحاسوب لازمنا ويبيت، وبالتالي ويبيت هو ان بايت وبيان ان نوكتي. اذا ليس ان بيت وانما ان نوكتي، هذا خطأ. La mémoire centrale permet de conserver d'une façon permanente. الذواكر المركزية أو الذاكرة المركزية تسمح بالحفاظ على المعلومات بطريقة دائمة، خطأ. لماذا؟ لأنه اللي يخزن المعلومات بطريقة دائمة هما لي ميموار أوكسيليير مثل فلاش ديسك، سي دي، ديسك دور. En informatique, les composants représentent le matériel qui est à l'intérieur d'un PC. في الإعلام الآلي كلمة composant تمثل لنا العتاد الموجود داخل الحاسوب. إذن هذه صحيح. التمرين الثاني associer chaque mot à la liste suivante avec une des définitions proposées. معناته عندنا مجموعة من المصطلحات وعندنا مجموعة من التعاريف، نربط كل مصطلح بالتعريف المناسب. عندنا registre، عندنا bus، transistor، système d'exploitation، microprocesseur، mémoire morte، وعندنا تعاريف من 1 إلى غاية 7. إذا le registre التعريف اللي يتناسب معاه c'est un circuit spécialisé comportant une petite quantité de mémoire ultra rapide pour rendre les informations fréquemment demandées immédiatement accessibles au processeur. معناته الميكروبروسيسور كي يحتاج معلومات متكررة، شاك فوا يحتاج معلومة ويعاود يرجع لها. هنا الذاكرة السجل هو اللي يقوم بهذه العملية. لماذا؟ لأنه السرعة تاعو فائقة. إذن ممكن نكتبه هنايا يتناسب registre، يتناسب مع التعريف رقم 1. إذن الناقل يتناسب مع التعريف. الناقل c'est un ensemble des lignes transportant les signaux qui permettent au microprocesseur de communiquer avec ses mémoires et ses périphériques. معناته مجموعة من الخطوط التي تنقل الإشارات لسماح للميكروبروسيسور أو الميكرو معالج بالحوار مع الذواكر وبقية اللواحق. إذن بيس يتناسب مع التعريف رقم 6. Transistor. الترانزستور c'est une sorte de commutateur électronique servant à contrôler le passage du courant électronique. إذن هو محول إلكتروني، الدور تاعو مراقبة مرور التيار الكهربائي. إذن ترانزستور مع رقم 2. Système d'exploitation، نظام تشغيل. النظام التشغيل c'est un programme
nécessaires à la gestion des ressources matérielles et logicielles d'un ordinateur. هو برنامج ضروري لتسيير مختلف العتاد والبرامج للحاسوب. إذن سيستم ديكسبلواتاسيون أو نظام تشغيل يتناسب مع رقم 7. Le microprocesseur, الميكرو معالج, c'est un ensemble de circuits gravés sur une plaque de silicium. هو مجموع الذرات الإلكترونية. سيركوي هو ذرة إلكترونية، هو مجموع الذرات المحفورة على شريحة من السيليسيوم. ميكروبروسيسور رقم 4. ميموار مورت، الذاكرة الميتة اللي هي la ROM. Mémoire morte, c'est une mémoire interne dont le contenu peut être lu mais non modifié. هي ذاكرة داخلية أو مركزية أين يكون محتواها مسموح للقراءة فقط دون التغيير فيه. إذن ميموار مورت تتناسب مع رقم 5. نمر الآن للتمرين الموالي. choisir la ou les bonnes réponses. هناك إجابات نختار منهم الإجابة الصحيحة. L'informatique est un ordinateur ou bien la science du traitement des connaissances ou bien la science du traitement rationnel de l'information. الإعلام الآلي هو الحاسوب أو هو العلم الذي يعالج المعارف أم هو العلم الذي يعالج المعلومات عقليا. معالجة المعلومات في الانفورماتيك تكون آلية وليس عقلية. غاسيونال معناته عقلي، وبالتالي الإجابة الصحيحة هي الثانية. هنا لو كان ما جاتش كلمة غاسيونال هذه تكون إجابة صحيحة. نواصلو. Pour sauver les informations de manière permanente, j'utilise. من أجل الحفاظ على المعلومات بطريقة دائمة نستعمل ديسك دور أو بيان لا سوري أو بيان لا كارت مير، البطاقة الأم أم الفأرة الإلكترونية أو القرص الصلب دون نقاش. Le clavier est un organe de sortie ou bien d'entrée ou bien d'entrée-sortie. كاين وحدات للإدخال وحدات للإخراج. وحدات للإدخال والإخراج في آن واحد كما المودم كما الفاكس إلى غير ذلك. إذن الكلافيي أو لوحة المفاتيح هي من وحدات الإدخال ندخل بها المعلومات. La souris est un organe qui permet. الفأرة الإلكترونية هي وحدة تسمح d'imprimer بالطباعة أو de pointer des éléments sur l'écran تأشير أو تحديد العناصر على الشاشة ou bien de formater une disquette بتهيئة قرص لين disquette. إذن pointer des éléments sur l'écran. Dans le micro-ordinateur, le traitement de l'information est réalisé par. في الحاسوب معالجة المعلومات تكون عن طريق إما الميكروبروسيسور أو بيان لا رام أو لا روم. لا رام هي راندوم أكس ميموري ذاكرة حية، وروم هي راندوم ريد أونلي ميموري ذاكرة الميتة. إذا الميكروبروسيسور هو المسؤول عن traitement des informations، عن معالجة المعلومات. Les programmes de base du micro-ordinateur se trouvent dans. البرامج القاعدية موجودة في la ROM. La mémoire RAM est une mémoire non volatile ou bien souple ou bien volatile. إذن la RAM volatile معناته تفقد معلوماتها. La plus petite quantité d'information s'appelle l'octet, le bit ou bien le mot. l'octet هو 8 بيت، le bit هو الوحدة الأساسية، ولو مو فيه 16 بيت. إذن لا بلو بوتيت كونتيتي أصغر
أصغر كمية من المعلومات هي البيت. Une suite de 8 bits s'appelle سلسلة من 8 بيت. قولوا لها un bit, un octet, un quartet. 8 بيت هي un octet. octet فيه 8 بيت، quartet فيه 4 بيت، ولو مو فيه 16 بيت. Un ensemble de 32 bits correspond à مجموعة من 32 بيت عبارة عن 32 octets ou bien 4 octets ou bien 32 mots. عندنا واحد مو فيه 16 بيت، و ان اوكتي فيه 8 بيت، و 4 اوكتي معناته نضربو 4 في 8 نلقاو 32 بيت. إذن الإجابة هي 4 octets. Actuellement, la capacité d'un disque dur exprime généralement en gigaoctets, kilooctets ou bien teraoctets. حاليا حجم الديسك دور، حجم القرص الصلب، يقاس بتيرا اوكتي. Quelle est la caractéristique d'un CD-ROM? Il ne peut contenir que de la musique. لا يمكن أن يحوي إلا الموسيقى. Il ne peut être que lui. Il ne peut être gravé qu'une seule fois. إذن هو CD-ROM معناته Disk Compact Read Only Memory للقراءة فقط. Quelle est la capacité de stockage d'un DVD? حجم التخزين للDVD 650 جيجا ou bien 4,7 جيجا اوكتي ou bien 4,7 ميجا. إذن 650 جيجا مستحيل، الميجا مستحيل، تبقى 4.7 جيجا. إذن تابعوني في الفيديوهات المقبلة لنشر المزيد من نماذج الاختبارات، والسلام عليكم.